چادر مبارڪ يا فقير سائين دستار مبارڪ. فقير هڪڙو آيو، جي سهڻا رات جو مان ڏٺو، سائين سهڻي جو روضي پاڪ ۾ هليا هو، جماعت گڏ آ. سهڻو حاجي جيئل شاهه توهان سان گڏ آ، ذڪر جون لوليون آهن، هزارين بزرگ آهن. جيڏي مهل روضي پاڪ ۾ اندر آيا هو، چادر چاڙهڻ جي لاء جي مان ٿو ڏسان ته نه ڪو مزار، ڪا شيء نه آهي، جيئن آهينو هوندو آ، آهينو، شيشو هوندو آ، سائين جن اندر ستا پيا آهن، پاڻ مرڪن ٿا. سڀ چئو سبحان الله. چادر پوشي ٿي. جي مان اکين سان ڏسان ٿو پيو، شيشي وانگر. سائين جن پاڻ آرامي هن، سوني تخت تي اتئون جي نڪتا هون، اعلان ٿيو ته مديني جا گهوٽ ٿا اچن. جي سائين سهڻو حسينڻ گهوٽ، سهڻو روضي ڌڻي. سهڻي جا ٻچڙا پٽ لائو سئي، بابا لالڻ گهوٽ، سائين حاجي گل حسن شاهه، سائين حاجي امام علي شاهه، سائين مٺل شاهه مست، سڀئي نڪتا هن، هزارين ولي هن، سڀ هلو ٿا، صلات و سلام هلي ٿو، سڀ ائين ٿا چون ته مديني جا گهوٽ اچن ٿا. ڀئي هٿ مٿي ڪري چئو سبحان الله. زور سان چئو سبحان الله. مديني جا سائين اچن ٿا. جي سهڻا مان ڏٺو ته اولهه کان ڪارا ڪڪر هليا. محبوب ڪريم تخت تي جلوا افروز هن. محبوب سان چار يار گڏ هن. مديني جا سائين اچن ٿا. سهڻو روضي ڌڻي حسين گهوٽ توهان سڀ محبوب جي استقبال جي لاء اڳتي پيا ٿا هلو. فقير صبح ٿيو، اچي هتي اهو ديدار ڪيائين، ٻڌايائين ته هيء محبوب ڪريم رئوف رحيم رحمت للعالمين جي رحمت ۽ برڪت واري هيء محفل، هي انهي جا دادلا ٻچڙا پاڻ فرمائيندا ها، هڪڙا وڃي گهرندا هن. پر اسان سادلا ٻچا هو کيسي ۾ هٿ وجهي کڻي ايندا هئا. ماشاء الله هاڻي حاجي ماشاء الله علي اڪبر بيٺو آ اهو نعت پڙهندو سڀني جون دليون ٺاريندو.